مکہ کی شوز وقت پیغمبر شو پیدا شفاعت بکوی پاک سرور شو پیدا شفاعت بکوی پاک سرور شو پیدا پا مکہ کی غیبی داسی او شو مایانیگی کسوک پا خبرو دا حجاز مایانیگی کسوک پا خبرو دا حجاز مایانیگی کسوک پا خبرو دا حجاز دا یوسف پنا خیستا دا یوسف پنا خیستا بل دل بر شو پیدا شفاعت بکوی پاک سرور شو پیدا دا بوتانو ناڈک ہماو دا رب کور چیو سمرا بوتان تمامی شل نسکور چیو سمرا بوتان تمامی شل نسکور شتیاری بپانا شتیاری بپانا روشن ورشو پیدا شفاعت بکوی پاک سرور شو پیدا سردی خلابیت پا دربار دا مولا سنوائی دا رب ہزار بار دا مولا سنوائی دا رب ہزار بار دا مولا عبداللہ تا غمخور عبداللہ تا غمخور دا محشر شو پیدا شفاعت بکوی پاک سرور شو پیدا یک یوزے شی تمامی دا جہان حسن زیاد بوی نظمات جانان حسن پا قسم سر زمان دیار دا حسنا یو زر و دا یوسف دا کنان حسنا یک زمان دا جانان حسن عیان نوے بل بنو پا دنیا کی عیان حسن نو دغهم دا یار دا حسن یو زردا دا چی دی دا عبداللہ دا بیان حسن نبی خیر البشرہ پمرسلان غورا شم قربان زیگرا یہ معشوقہ دا کردگار دادی سامان تڑما نبی مختار لزما دا مدینی پترا خیر الابرار لزما چلا مکان تتلے پورتا مولا بللے دا خبرو یا نخکلے تمام جہان منلے چلا مکان تتلے پورتا مولا بللے دا خبرو یا نخکلے تمام جہان منلی چی سانی نشت دے آغا دربار لزما دا مدینی پترا خیر الابرار لزما
زیات محبت لرما ولی طاقت نلرم پورته همت لرما مال دولت نلرم زیات محبت لرما ولی طاقت نلرم پورته همت لرما مال دولت نلرم روک دا انگوچ سفر پیاده دلدار لزما د مدینی پتراب غیر الابرار لزما ز عبدالله د نوخار ز عبدالله د نوخار شم د حبیب ز نزار مادی علم پتلوار آغا دم سور کړی پدار کدا می ویل چی بیارتا نوخار لزما د مدینی پتراب خیر الابرار لزما